أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئىمام ئەل بۇسىرى رەھىمەھۇللاھ يازغان قەسىدەتۇل بۇردە ناملىق كىتابنىڭ شەرھى، شەيخۇل ئىسلام ئەل قادى زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللاھ يازغان ئەز-زۇبدەتۇر رائىقە فى شەرھى ئەل بۇردەتىل فائىقە ناملىق بۇ شەرھ كىتابىنىڭ ئىككىنچى پەسىل، يەنى فىت-تەھزىرى مىن ھەۋەن نەفس. نەپسىنىڭ ھاۋايى ھەۋىسىدىن ئاگاھلاندۇرۇش ھەققىدە دېگەن پەسىلگە كەلدۇق. ئەمدى، ئەلۋەتتە، ئىمام بۇسىرى بۇ قەسىدىسىنى بۇ پەسىللەرگە ئايرىپ بۆلۈپ يازمىغان. ئىمام بۇسىرى يازغاندا بىۋاسىتە بىر پۈتۈن يازغان، بىر پۈتۈن. ئەمما كېيىنكى مۇھەققىقلار، شارىھلار، مۇشۇ قارىلار شۇنىڭ مەزمۇنىغا قاراپ تۇرۇپ، بۇ قەسىدىنىڭ مەزمۇنىغا قاراپ تۇرۇپ، ھەر مەزمۇننى بىر پەسىل قىلىپ، 10 پەسىلگە بۆلگەن. 10 پەسىلگە بۆلگەن. بىز بىرىنچى پەسىلنى غەزەل ۋە شەكۋەل مارام، غەزەل ۋە ئۆزىنىڭكى قەلبىدىكى شىكايەتلىرىنى، قەلبىدىكى دەردلىرىنى شىكايەت قىلىش دېگەن ھەققىدىكى پەسىلنى بايان قىلىپ بولدۇق. ئىمام بۇسىرى بۇنىڭدا ئۆزىنىڭ ئاشىق ئىكەنلىكىنى، نېمە ئۈچۈن ئاشىق بولغانلىقىنى، كىمگە ئاشىق بولغانلىقىنى، ھەقىقىي بىر ئاشىق ئىكەنلىكىنى، مالامەتخورنىڭ مالامىتىگە قۇلاق سالمايدىغانلىقىنى، بۇنى سۆزلەپ چۈشەندۈرۈپ ئۆتتى. ئەمدى ئىككىنچى پەسىلگە بولسا، ئىككىنچى پەسىلدە بىزگە مۇسەننىپ نەپس ئەممارە بىسسۇنىڭ كەينىگە كىرمەسلىكنى، شۇنىڭدىن ئاگاھلاندۇرۇشنى مەقسەت قىلىپ، بىزگە تۆۋەندىكى بۇ بەيتنى ئوقۇپ بېرىدۇ. بۇ بەيتنى باشلاشتىن بۇرۇن، بىز نەپسى ئەممارىنىڭكى ئۈچ قىسىمغا بۆلۈنىدىغانلىقىنى، بەلكى بۇ نەپسنىڭ ھەتتا بەزى ئالىملار يەتتە قىسىمغا ئاپارغانلىقىنى، يەتتە قىسىمغا ئاپارغانلىقىنى. بۇ نەپسنىڭكى بىرىنچىسى نەپسى ئەممارە بىسسۇ، ئىككىنچىسى نەپس لەۋۋامە، ئۈچىنچىسى نەپس مۇتمەئىننە. ئەمدى نەپس ئەممارە بىسسۇ دېگەن قۇرئان كەرىمدە ئىننەن نەفسە لەئەممارەتۇن بىسسۇ دەپ تىلغا ئېلىنغان. نەپس دېگەن داۋاملىق يامانلىققا بۇيرۇيدۇ دېگەن. نەپسى لەۋۋامە دېگەن لا ئۇقسىمۇ بىيەۋمىل قىيامە ۋە لا ئۇقسىمۇ بىننەفسىل لەۋۋامە دېگەن قىيامەت سۈرىسىدە تىلغا ئېلىنغان. ئۇنىڭ كەينىدىن نەپس مۇتمەئىننە دېگەنچۇ دېسە، يەنى نەپس مۇتمەئىننە دېگەن ئاللا تائالانىڭكى، ئاللا تائالاغا ئىمان ئېيتىپ خاتىرجەم بولغان ۋە ئاللا تائالانىڭ ۋەدىسىگە كۆڭلى خاتىرجەم بولغان، داۋاملىق تائەت ئىبادەت ئۈستىدە مۇقىم، نوقۇل ھالەتتە تۇرغان، گۇناھ مەسىيەتنى داۋاملىق قىلمىغان، مۇنۇ نەپس بولسا، يەنى ئاللا تائالانىڭكى، ئاللا تائالا بىلەن ئۇچرىشىشقا ئىشىنىدىغان، ئاللا تائالا بۇ نەپسنى قۇرئان كەرىمدە، يا ئەييەتۇھەن نەفسۇل مۇتمەئىننە، ئىرجىئى ئىلا رەببىكى رادىيەتەن مەردىيە دەپ تىلغا ئالغان ئىدى. مۇشۇ نەپسنىڭكى ئۈچ دەرىجىسىنىڭكى بىرىنچى دەرىجىسى، يەنى ئەڭ ئاۋۋال بولىدىغان نەپسنىڭ ئەڭ ئاۋۋالقى ھالىتى، يەنى نەپس ئەممارە بىسسۇ، مۇشۇنىڭدىن ئاگاھلاندۇرۇش بابىدا ئەمدى ھازىر تۇرۇۋاتىمىز. چۈشەندىڭلارمۇ؟ شۇنىڭ ئۈچۈن مۇسەننىپ مۇنداق باشلىدى بەيتىنى. فإن أمارتي بالسوء ما اتعظت من جهلها بنذير الشيب والهرم. چۈنكى، ئەمدى مۇسەننىپ مەيەردىكى چۈنكى دەپ ئىللەت كەلتۈرۈشى، ما بېشىدىكى بەيتنىڭ بېشى بىلەن ئالاقىسى بار. مەن ئاق چاچتىن ئىبارەت نەسىھەتچىنىڭ نەسىھىتىگىمۇ ئىشەنمىدىم. ئاق چاچ دېگەن ئەڭ تۆھمەت قىلىنىش جەھەتتە، نەسىھەت جەھەتتە تۆھمەتتىن ئەڭ يىراق بىر سەمىمىي نەسىھەتچى ئىدى. ئاق چاچنىڭ گېپىنىمۇ ئاڭلىمىغان يەردە، نېمىشقا باشقىلارنىڭ گېپىنى ئاڭلايدىكەنمەن دەپ، شۇنىڭغا دەلىل كەلتۈرۈپ، ئاق چاچقا تۆھمەت قىلغانلىقىنىڭ ئىللىتىنى بايان قىلىپ، نېمە دېدىكى، فإن أمارتي بالسوء ما اتعظت. نېمىشقا مەن ئاق چېچىمنىڭ گېپىنى ئاڭلىمايمەن دېسەڭلار، دەيدۇ. چۈنكى مېنىڭ نەپسى ئەممارەم، مېنى داۋاملىق يامانلىق، ئەممارەتى بىسسۇ دېگەن، مېنى داۋاملىق يامانلىققا بۇيرۇيدىغان نەپسى ئەممارەم، مەتتەئەزەت، نەسىھەت ئالمىدى. نەسىھەت ئالمىدى. نېمىشقا نەسىھەت ئالمىدى؟ مىن جەھلىھا بىنەزىرى شەيبى ۋەل ھىرەم. بۇ نەپسى ئەممارەمنىڭ ئاق چاچتىن ئىبارەت ۋە قېرىلىقتىن ئىبارەت ئىككى ئاگاھلاندۇرغۇچىنىڭ ئاگاھلاندۇرۇشىنى بىلمىگەنلىكىدىن. بىلمىگەنلىكى تۈپەيلى مېنىڭ نەپسى ئەممارەم نەسىھەت قوبۇل قىلمىدى. نەپسى ئەممارەم نەسىھەت قوبۇل قىلمىدى دەيدۇ. يەنى ئادەتتە، مەسىلەن، مەن ئاشىق بولاپ قالدىم، كۆيدۈم، پىشتىم دېگەن گەپلەرنى قانچە ياشتا قىلىدۇ ئادەم؟ ياش ۋاقىتلىرىدا. 18 ياش، 19 ياش، ياش ۋاقىتلىرىدا مەن پالانى چىرايلىق ئىكەن، پالانى ئاشىق بولدۇم، كۆيدۈم، پىشتىم دېگەن گەپلەرنى قىلىدۇ. ئەمما چاچ ساقال ئاقارغان چاغدا بۈگۈن ئاشىق بولۇپ قالدىم دەپ يۈرەمدۇ بۇ يەردە؟ ھا، ئاشىق بولۇپ قالدىم دەپ يۈرمەيدۇ، ئۆزى توختىۋالغان بولىدۇ-دە. ئەمدى مېنىڭكى چېچىم ئاقىرىپ تۇرسىمۇ، چېچىم ئاقىرىپ تۇرسىمۇ، مەن ئاشىقلىقىم، مېنىڭ ئىشق ئوتۇم پەسەيمىدى. تېخى، بەلكى تېخىمۇ كۈندىن كۈنگە ئۇ ئاشىپ كەتتى. ئاشىپ كەتتى. مەن ئۇ ئاندىن ئۇ يەنە باشقىلار ماڭا، «ئەي، چېچىڭىز ئاقىرىپ دەپ ئاشىق بولدۇم دەپ يۈرمەڭ» دېسە، ئۇ گەپ چېچىمنىڭ گېپىگە ئىشەنمىدىم، كىيمىدىم. دېمەكچى، يەنى كىيمىدىم، چۈنكى مەن ئۇنىڭغا بۇنىڭغا ئەمەس، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئاشىقمەن دېمەكچى. ھەم ئاندا دېگەچ يەنە بىزگە بىر نەسىھەت قىلماقچى بولۇۋاتىدۇ ھازىر. ئاندا دېسەم، سىلەر ئاق چاچ دېگەن گەپنى ئاڭلىمىساق بولىدىغان ئوخشايدۇ دەپ قالماڭلار. چېچىڭلار ئاقارغاندا ياشلىقتىكى ھايتاقلىقنىڭ، بويۇنتاۋلىقنىڭكى، شاش ئاتلىقنىڭكى شاشلىقىدىن يېنىپ، توغرا يولغا كىرىشىڭلار كېرەك. نەپسى ئەممارەنىڭ كەينىگە كىرمەسلىكىڭلار كېرەك. چاچنىڭ ئاقىرىشى ۋە قېرىلىق دېگەن، ئەمدى سەن توغرا يولغا كىرگىن دېگەن بىر ئوچۇق ئاشكارا بىر سىگنال. سەن نەپسى ئەممارەنىڭ كەينىگە كىرمىگىن، گېپىنى ئاڭلىغىن. مېنىڭ ۋەقەلىكىم، مەن ئاشىق ئىدىم رەسۇلۇللاغا. شۇنىڭ ئۈچۈن ئاڭلىمىدىم. ئۇ ئاق چاچ ئاقارغانغا قارىمىدىم. ئەمما مادنى نەپسى ئەممارە بۇيرۇغان شەكىلدىن قىلالىساڭ، چاچ ئاقارغان بولسا، نەپسى ئەممارىنىڭ گېپىنى كەينىگە كىيمەي، چاچ ئاقارغان ئاگاھلاندۇرغۇچىنىڭ گېپىگە كىيگىن. قېرىلىقتىن ئىبارەت ئاگاھلاندۇرغۇچىنىڭ گېپىگە كىيگىن دېمەكچى. بۇنىڭكى قىلغان مەقسىتى. ئەمدى بىز مۇشۇ ئۇيغۇرچە شېئىرنى ئوقۇپ باقايلى. فإن أمارتي بالسوء ما اتعظت من جهلها بنذير الشيب والهرم. نەپسى ئەممارەم مېنىڭ جاھىللىقتىن ئالمىدى نەسىھەتنى ئاق چاچ ۋە قېرىلىقتىن، بۇنى بىل. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. رەھمەت ئىلە سالامنى ئېگەم دائىم ئەبەدكە، بارچە خەلق ياخشىسى ھەبىبىڭگە ئەيلىگىن. ئەمدى بىز مۇسەننىپ، ئەش-شارىھ شەيخۇل ئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللاھنىڭ مۇنۇ بەيت ھەققىدە قىلغان شەرھىگە قاراپ باقايلى. شەيخۇل ئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللاھ دەيدۇكى، فإن أمارتي دېگەندىكى ئەممارە دېگىنى أي كثيرة الأمر دېگەن بولدى. يەنى بۇيرۇشى كۆپ، بۇيرۇشى كۆپ دېگەن بولىدۇ. ئەممارە دېگەن فەئەلە ۋەزنى بىلەن. ئەممارە فەئەلە. بۇ نېمە؟ سىيغە مۇبالىغە. من صيغ المبالغة. سىيغە مۇبالىغەتنىڭ قاتارىدىن. ئەرەبچىدە بىر سىيغە مۇبالىغە دەپ بىر شەكىل بار. بۇ شەكىلدە، بۇ ئاساسەن بىر نەرسىنى كۆپ قىلىدىغان نەرسىگە مۇشۇ سىيغە مۇبالىغە شەكلىدە كەلتۈرۈلىدۇ. مەسىلەن، غەسسالە دەيسىلەر. غەسسالە دەيدۇ بۇ يەردە. كىر ئالغۇ. كىر يۇغۇچ. يەنى سىلەرنىڭ قولۇڭلاردا يۇغاندىن نەچچە ھەسسە تېز يۇيىدۇ. چۈنكى بەك قاتتىق يۇغۇچى دېگەن بولدى مەنىسى. بەك قاتتىق كىر يۇغۇچى. كۆپ كىر يۇغۇچى ياكى تېز كىر يۇغۇچى دېگەن مەنىلەرنى بىلدۈرىدۇ. غەسسالە. شۇنداقمۇ؟ فەئەلە ۋەزنى بىلەن. خۇددى شۇنىڭدەك. مانا مىشەدىمۇ ئەممارە دېگەن گەپ بەك بۇيرۇيدۇ. يامانلىققا باشقا نەرسىلەرمۇ بۇيرۇيدۇ-يۇ، نەپس بەك بۇيرۇيدۇ. شەيتانمۇ يامانلىققا بۇيرۇيدۇ، لېكىن نەپس شەيتاندىنمۇ بەك يامان، شەيتاندىنمۇ بەك بۇيرۇيدۇ نەپس. نېمە ئۈچۈن دەڭلار؟ ئاللا تائالا شەيتاننى رامىزاندا باغلىۋېتىدۇ. شەيتانلار سۇلسىلەت شەياتىن. رامىزان كەلگەندە شەيتانلار ھەممىسى باغلىۋېتىلىدۇ. يەنە ئەسكىلىك قىلىدىغانلار قىلىۋېرىدۇ رامىزاندا. نېمىشقا؟ نەپس. نەپسى ئەممارەسى. ئۇنىڭ نەپسى ئەممارىسى ھېچقاچان ئىنساندىن ئايرىلمايدۇ. تا شۇ ئۆلگەن چاغدا، ئۇنىڭ كېيىن ھە، دەپ ئاشۇ چاغدا دەردىنى تارتىدىغان گەپ. بولمىسا، نەپسى ئەممارە ئادەم ئىنسان بىلەن بىللە. شۇڭا شەيتان باغلانغان چاغدىمۇ باغلانمايدىغان نەرسە. شۇڭا بۇ نەپس ئەممارەتۇن بىسسۇ. ياخشىلىققا شەيتاندىنمۇ جىق بۇيرۇيدىغان نەرسە بۇ نەپس دېگەن. شۇنىڭغىمۇ؟ شەيتان بىزگە دۈشمەن، نەپسى ئەممارە شەيتاندىن بەكرەك دۈشمەن دېگەن گەپ مەنىسى. شۇڭا كەسىرەتىل ئەمر دېگەن گەپ ياخشىلىققا بەك جىق بۇيرۇيدىغان، نېمە، يامانلىققا جىق بۇيرۇيدىغان نەپسى ئەممارەم. يەنى مېنى يامانلىققا كۆپ بۇيرۇغۇچۇم دېگەن گېپى، ئەي، ۋەھىيە نەفسى بولسا مېنىڭ نەپسىمدۇر دەۋاتىدۇ. ئۇ بولسا مېنىڭ نەپسىمدۇر دەۋاتىدۇ. مانا مۇشۇ نەپس ھەققىدە ئىمام باجۇرى مۇشۇ بەيتنىڭ شەرھىدە، شەيخۇل ئىسلام ئەل باجۇرى رەھىمەھۇللا نەپسى ئەممارىنى سۈپەتلەپ دېگەنكى، نەپسى ئەممارە دېگەن بۇ مىن ئەنۋائىن نەفس، نەپسنىڭ تۈرلىرىدىن بىرى. بۇ نەپسى ئەممارە دېگەن، يەنى داۋاملىق شەرىئەت توسقان ئىشقا بۇيرۇيدىغان. ئاندىن ئۇنىڭغا بىر تەمە قىلىدىغان، يامانلىققا بىر تەمە، شەھۋەتكە بىر تەمە ئۇچراپ قالمايدۇ. ئۇچراپ قالسىلىكىندە دەرھال شۇنى قىلىدىغان. قانداق بىر يامانلىق بولسا، قانداق بىر شەھۋەت ئىشى كۆزگە كۆرۈنمەيدۇ، كۆرۈنۈپ قالسىلىكىندە دەرھال ئىككىلەنمەستىن شۇنى قىلىدىغان. ئاندىن قەتئىي توغرا يولدا ماڭمايدىغان. توغرا يول بىلەن، توغرا يولنىڭ نۇرى بىلەن قەتئىي نۇر ھاسىل قىلمايدىغان. مۇشۇنداق نەپس. ئاللا تائالا بۇنى ئىننەن نەفسە لەئەممارەتۇن بىسسۇ دەپ سۈرە يۈسۈفتە بايان قىلغان نەپس. ئەنە ئۇ نەپس، ئۇ نەپسنىڭ قاتارىدا نەپس لەۋۋامە دەپ بىر نەپس بار. بۇ بولسا داۋاملىق ئىگىسىگە، ئاشۇ گۇناھ مەسىلىگە چۈشۈپ قالغان چاغدا ئىگىسىگە مالامەت قىلىپ، ھەي، سەن نېمىشقا بۇ گۇناھنى قىلىسەن؟ نېمىشقا بۇ گۇناھنى قىلىسەن؟ دەپ، ئاندىن ئەمدى، ئاللا تائالا تەقدىردە يېزىۋەتكەنلىكى ئۈچۈن بۇ گۇناھنى قىلىپ سالدىڭ. ئەمدى نېمىشقا قىلىسەن؟ نېمىشقا بۇنداق قىلىسەن؟ دەپ، ئىگىسىگە، گۇناھ قىلىپ سالغان ئىگىسىگە توختىماي مالامەت قىلىپ تۇرىدىغان نەپس. يەنى گۇناھ قىلىدۇ بۇ، لېكىن گۇناھ قىلغاندا كۆڭلى نېمە، راھەت ئالمايدۇ. ناھايىتى قاتتىق بىئارام بولىدۇ. يەنى ما نەپس، نەپسى ئەممارىدىن بىر دەرىجە يۇقىرى، ياخشىراق. يەنى گۇناھ قىلسا، ئىچى سىقىلىپ، ناھايىتى قىينىلىپ كەتكەنلىكىنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى ياخشىلىق تەرەپكە قاراپ ماڭغانلىقىنىڭ ئالامىتى. ئەمدى، بۇ نەپسى لەۋۋامە دەرىجىسىدىكىدە ئاساسىي كۆپ ئادەملەر. گۇناھ قىلسا ئىچى سىقىلغان ئادەملەر مۇسۇلمان ئىچىدە ئىنتايىن كۆپ. بۇ نەپسى ئەممارە دېگەن ئەڭ جوت نەپسى بار ئادەملەر بۇ. يامانلىق قىلسا خوشلاپ كېتىدىغان، يامانلىق قىلسا بېلىق سۇغا كىرگەندەك خۇرسەن بولۇپ راھەتلىنىدىغان. بۇ ئەڭ نىجىس ئادەملەر بۇ. لېكىن مۇسۇلمانلارنىڭ كۆپ سانلىقىنىڭ نەپسى، نەپسى لەۋۋامىدە. ئەمدى ئاللا تائالا بۇنى قۇرئان كەرىمدە ۋەلا ئۇقسىمۇ بىننەفسىل لەۋۋامە دەپ قىيامەت سۈرىسىدە بايان قىلغان نەپسى. ئەمما نەپسنىڭ قاتارىدىن يەنە بىر مۇتمەئىننە، نەپس مۇتمەئىننە. بۇ بولسا ئىمانغا ۋە تەستىققا ئاللا تائالانىڭ ۋەدىسى بىلەن ئارام ئالغان قەلبى. داۋاملىق تائەتكە تەۋپىق بېرىلگەن، ئاللا تائالا بىلەن ئۇچرىشىشقا ئىشىنىدىغان چىن قەلبىدىن. بۇنداق نەپس. بۇ نەپسنى ئاللا تائالا ئۆزىنىڭ قەۋلىدە يا ئەييەتۇھەن نەفسۇل مۇتمەئىننە دەپ فەجر سۈرىسىدە بايان قىلغان. مانا بۇ نەپسنى يەتتىگە بۆلىدۇ. بۇ يەتتىنىڭ ئىچىدىن ئەڭ مەشھۇرى نېمە؟ مۇشۇ ئۈچ. خوش، ئەمدى، مانا مۇشۇ يامانلىققا بۇيرۇيدىغان، بىسسۇ دېگەن، ئەي بىكۇللى قەبىھ دېگەن، ھەر قانداق يامانلىق بولسا، تاللاپ ئولتۇرماي بۇيرۇيدىغان مۇشۇ نەپسىم، مەتتەئەزەت مىن ئەجلى جەھلىھا بىنەزىرى شەيبى ۋەل ھىرەمى. نەسىھەت قوبۇل قىلمىدى، نەسىھەت ئالمىدى. نېمىشقا؟ بۇ نەپسىمنىڭ بىنەزىرى شەيبى ۋەل ھەرەم. ئاق چاچ ۋە قېرىلىقتىن ئىبارەت ئاگاھلاندۇرغۇچىنى بىلمىگەنلىكىنىڭ جىھىتىدىن. يەنى بەيادى شەئر دېگەن گەپ، چاچنىڭ ئاقلىقى، ۋە كىبەر سىن، چاچنىڭ ئاقىرىشى ۋە ياشنىڭ چوڭىيىشىدىن ئىبارەت ۋە قۇۋۋەتنىڭ ئاجىزلىشىشىدىن ئىبارەت بۇ ئاگاھلاندۇرغۇچىلارنى ۋە بۇ ئاگاھلاندۇرغۇچىلارنىڭ ئىنتايىن خەتەرلىك ئاگاھلاندۇرغۇچى ئىكەنلىكىنى بىلمىگەنلىكى، شۇنىڭغا سەل قارىغانلىقى ئۈچۈن مېنىڭكى نەپسى ئەممارەم نەسىھەت ئالمىدى. ئەمدى ۋە كۇللۇن مىنەش شەيبى ۋەل ھىرامى مۇنزىر. ئاق چاچتىن ۋە قېرىلىقتىن ئىبارەت ھەر بىرى ئاگاھلاندۇرغۇچىدۇر. مۇنزىر. يەنى مۇخەۋۋىفۇن بىقۇربىل مەۋتى ئەل مۇفەۋۋىتى لىتتەۋبەتى ۋە سائىرىت تائات. يەنى ئۆلەمنىڭ يېقىنلاشتۇرۇشى، ئۆلەمنىڭ يېقىنلاشقانلىقى بىلەن قورقۇتقۇچى. تەۋبە قىلىشقا ۋە قالغان ئىبادەتلەرنى قىلىش، تەۋبە قىلىش ۋە قالغان ئىبادەتلەرنى قىلىش پۇرسىتىنى قولدىن كەتكۈزىدىغان ئۆلەمنىڭ يېقىنلاشقانلىقىنى خەۋەر بېرىپ قورقۇتىدىغان ئاگاھلاندۇرغۇچ. يەنى بۇ ئاق چاچ بىلەن، چاچنىڭ ئاقىرىشى بىلەن قېرىلىق، ياشنىڭ چوڭىيىشى قانداق ئاگاھلاندۇرغۇچى دېسە، يەنى سېنىڭ چېچىڭ ئاقاردى. ئۆمۈر، يەنى سەن قېرىدىڭ. ئەمدى بەدەنلىرىڭ ئاجىزلاشتى. بەدەنلىرىڭ ئاجىزلاشتى. ئەمدى بۇنداق دېگەنلىك، ساڭا ئۆلەم يېقىنلاشتى. بۇ ئۆلەم سېنى تۆۋبە قىلىشىڭنى ۋە كۆپ ئەمەل ئىبادەت قىلىشىڭنى نېمە، قۇلاقنى تارتىپ ئېلىۋېلىدىغان، شۇ پۇرسەتنى ئېلىپ كېتىدىغان بىر نېمە، ئاگاھلاندۇرغۇچى. خەتەرلىك ئەھۋال ئۇ. ۋە بۇ ئۆلەم دېگەن ئىنساندىن تائەت ئەمەل ئىبادەت قىلىش پۇرسىتىنى كەتكۈزىدۇ تامامەن. لېكىن چاچنىڭ ئاقىرىشى، ياشنىڭ چوڭىيىشى نېمە؟ شۇ ئۆلەمنىڭ بېشارىتى. شۇ ئۆلەمنىڭ خەۋەرچىسى. ئەلچىسى دېگەن گەپ. شۇ ئاق چاچ دېگەن ئۆلەمنىڭ ئەلچىسى دەپ قويىدۇ. شۇنىڭ ئۈچۈن، ئانداق بولغاندىكىن، ئۆلەمنىڭ ئەلچىسى بولغاندىكىن قانداق قىلىش كېرەك؟ مىسال مەقسىتى، چېچىڭلار ئاقارغاندا، يېشىڭلار چوڭايغاندا، كىچىك چاغلىرىڭدا قىلغان يامانلىقىڭنى قىلماي تۆۋە قىلساڭ بولىدۇ. ئەمدى بولسىمۇ، ئەمدى بولسىمۇ، ئاندىن جان ھەلقۇمغا يەتمىگۈچە توۋا قىلىپ، ئاللا تائالانىڭ توغرا يولىغا كەلسەڭلار بولىدۇ، دەپ بىزگە نەسىھەت قىلىۋاتىدۇ بىر تەرەپتىن. بىر تەرەپتىن ئۆزىگە نەسىھەت قىلغاچ، بىزگە نېمە قىلىۋاتىدۇ؟ ئىشارەت قىلىپ نەسىھەت قىلىۋاتىدۇ. ۋە ئىزافەتۇ نەزىرىن لىل بايان. ئەمدى بۇ يەردىكى نەزىرى شەيبى دېگەندىكى نەزىرنى شەيبىگە ئىزاپە قىلدىغۇ. نەزىر مۇزاپ، ئەششەيبى مۇزاپ ئىلەيھ. مۇشۇ مۇزاپ ئىزافىتى مىن بولىدۇ. بىنەزىرىن مىنەش شەيبى ۋەل ھىرام دېگەن بولدى. يەنى ئاق چاچتىن ياكى چاچنىڭ ئاقىرىشىدىن ۋە ياشنىڭ چوڭىيىشىدىن ئىبارەت ئىككى ئاگاھلاندۇرغۇچى دەپ مەنە چىقىدۇ چاغدا. ۋە ھىيە مىن ئىزافەتى سىفەتى ئىلەل مەۋسۇف. ئەمدى بۇ يەردىكى ئىزافەت سۈپەتنى مەۋسۇپقا ئىزاپەت قىلىش بابىدىندۇر. نەزىرى شەيبى دېگەن گەپ ئەسلى نېمە بۇ؟ بىششەيبى نەزىر دېگەن بولدى. بىششەيبى ئەن-نەزىر ئەسلى. يەنى ئاگاھلاندۇرغۇچى ئاق چاچ. بىششەيبىل ھەرىم. نېمە؟ ئەل ھەرىم، ئەل ھەرىمۇن نەزىر. ئاگاھلاندۇرغۇچى قېرىلىق ئەسلى. لېكىن ئىزاپەت قىلىش بىلەن نەزىر ئالدىغا ئۆتتى. شۇنىڭ بىلەن بۇ سۈپەتنى مۇزاپ قىلدۇق. شەيبىنى مۇزاپ ئىلەيھى قىلدۇق. مۇنداق بابتىن بۇ. خوش. ئاندىن كېيىن، شەيخۇل ئىسلام باجۇرى رەھىمەھۇللا دەيدۇكى، ۋە ئەتەفە ئەلا مەتتەئەزەت قەۋلەھۇ. يەنى، فەئىننە ئەممارەتى بىسسۇئى مەتتەئەزەت مىن جەھلىھا بىنەزىرى شەيبى ۋەل ھىرامى دېگەن قەۋلدىكى مەتتەئەزەت دېگەن قەۋلىگە، يەنى مېنىڭ نەپسى ئەممارەم، يامانلىققا بۇيرۇيدىغان نەپسى ئەممارەم، بۇ ئاق چاچ، چاچنىڭ ئاقىرىشى ۋە ياشنىڭ چوڭىيىشىدىن، قېرىشتىن ئىبارەت ئاگاھلاندۇرغۇچىنىڭ بىلمىگەنلىكىدىن ئۇنىڭ نەسىھىتىنى قوبۇل قىلمىدى. ۋەلا ئەئەددەت مىنەل فىئلىل جەمىلى قىرا دەپ مۇنداق ئۇلاپ مەنە ئېيتىمىز دەيدۇ. ۋەلا ئەئەددەت مىنەل فىئلىل جەمىلى قىرا ضەيفىن ئەلەممە بىرەئسى غەيرە مۇھتەشىمى. ۋە بۇ نەپسى ئەممارەم نەسىھەت قوبۇل قىلماسلىق بىلەن بىرگە، مېنىڭ بېشىمغا چۈشكەن، مېنىڭ بېشىمغا تارتىنماستىن، ھايا قىلماستىن، خىجىل بولماستىن چۈشكەن بۇ مېھماننىڭ زىياپىتىنى، مىن فىئلىل، زىياپىتى ئۈچۈن بىر ياخشى ئىشنى، ياخشى ئىشقا تەييارلىق قىلمىدى. مېنىڭ بېشىمغا تارتىنماستىن، چاقىرمىسام ئۆزى كېلىپ چۈشكەن ئاق چاچتىن ئىبارەت بۇ مېھماننىڭ زىياپىتىنى بىر ياخشى قىلىشقا، گۈزەل قىلىپ بېرىشكە تەييارلىق قىلمىدى. مېنىڭ بۇ نەپسى ئەممارەم تەييارلىق قىلمىدى. نەسىھەت قوبۇل قىلمايلا قالماستىن، بۇ مېھمانغا تەييارلىق قىلمىدى دەيدۇ. ئەمدى بۇنىڭ ئۇيغۇرچىسىغا قاراپ باقايلى. ولا أعدت من الفعل الجميل غير ضيف ألم برأسي غير محتشم. ھېچ قىلمىدى تەييارلىق سالىھ ياخشى ئەمەلگە، چۈشكەن مېھمان شەنىگە تارتىنماستىن بۇنى بىل. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. رەھمەت ئىلەن سالامنى ئىگەم دائىم ئەبەدكە، بارچە خەلق ياخشىسى ھەبىبىڭگە ئەيلىگىن. خوش، ئەمدى شەيخۇلئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللا بۇنى بەيتنىڭكى شەرھىسىدە دەيدۇكى، «ولا أعدت» دېگەننىڭ مەنىسى أي هيأت، يەنى تەييارلىق قىلمىدى. يەنى «من الفعل الجميل» دېگەن گەپ، يەنى «من الفعل الحسن»، يەنى ياخشى ئىشتىن. ياخشى ئىشتىن ھېچقانداق بىر نەرسىگە تەييارلىق قىلمىدى دېگەن بولىدۇ. «غير ضيف» دېگەن، «أي إحسانا إليه» دېگەن، مېھمانغا ياخشىلىق قىلىش. مېھمانغا ياخشىلىق قىلىش ئۈچۈن دېگەن بولدى. «غير ضيف» دېگىنى مېھماننىڭ زىياپىتىنى دېگەن گەپ ئەسلى، زىياپەت، يەنى مېھمانغا بىر ھۆرمەت قىلىپ، ئىكرام قىلىپ، ياخشىلىق قىلىش ئۈچۈن بىر ياخشىلىق تەييارلىق قىلمىدى، ياخشى ئىشقا تەييارلىق قىلمىدى. «ألم» دېگىنى، «أي نزل الضيف»، نزل دېگەن، «ألم» دېگەن چۈشتى دېگەن بولدى. «أي نزل الضيف». يەنى مېھمان، «الضيف برأسي غير محتشم لي». يەنى مەندىن خىجىل بولماستىن، مەندىن تارتىنماستىن بېشىمغا چۈشكەن مېھمان دېگەن بولدى. ئەمدى «غير محتشم لي» دېگەن، «أي غير مستحي مني في نزوله برأسي». يەنى مېنىڭ بېشىمغا چۈشۈشىدە مەندىن قەتئىي ھايا قىلماستىن، تارتىنماستىن چۈشكەن مېھمان دېگەن بولدى. «وهو الشيب». يەنى بۇ بولسا نېمە؟ ئاق چاچ. ئۇ مېھمان بولسا قايسى مېھمان؟ ئاق چاچ دەۋاتىدۇ. خوش، ئەمدى شەيخۇلئىسلام رەھىمەھۇللا دەيدۇكى، «وعدم احتشام الضيف في نزوله دليل على كرمه في عادة العرب». ئەرەبنىڭ ئادىتىدە مېھمان، ئەرەبنىڭ ئادىتىدە ئەرەبنىڭ ئۆيىگە مېھمان تارتىنماستىن كېلىپ چۈشسە، بۇ نېمىنىڭ دەلىلى دېسە، بۇنىڭكى ئىنتايىن سېخىي، مەرد، جۇۋانمەرد ئادەم ئىكەنلىكىنىڭ مىسالى. ناھايىتى مەرد بولسا، ناھايىتى سېخىي بولسا، ساخاۋەتچى بولسا، باشقا مېھمانلار تارتىنماستىن بۇنىڭ ئۆيىگە نېمە؟ كېلىپ ئولتۇرالايدۇ. دېمەك، مېھماننىڭ تارتىنماستىن چۈشكەنلىكى نېمىنىڭكى دەلىلى دېسە، شۇ ئۆي ئىگىسىنىڭ، ساھىبخانىنىڭ ئىنتايىن مەرد ئادەم ئىكەنلىكىگە، ساخاۋەتچى ئادەم ئىكەنلىكىنىڭ دەلىلى. ئاندىن شۇ مۇنداق قارايدىغان بولساق، ئۆيدە مېھمىنى كۆپ ئادەم دېگەن قانداق ئادەملەر؟ كەم قورساق ئادەملەر. ئۆيگە مېھمان كۆپ كەپ تۇرىدۇ، مەسىلەن. ئابدۇكېرىم ھاجىم ئاكام، مەسىلەن. ناھايىتى مېھمان كۆپ كەپ تۇرىدۇ، كۈتۈپ تۇرىدۇ، نېمە قىلىپ تۇرىدۇ. كەم قورساق ئادەملەرگە بولىدۇ. ئەمما ئۆيگە، ئۇ يىلدىن بۇ يىلغا ئۆيدە ئوت يانمايدىغان، داۋاملىق ئىشىكى تاقاق ئادەملەرچۇ؟ ھەلى قورقماي ئۆيگە نېمە ئىش كەلمەيدۇ؟ ئۆيگە كەلسە، يا قازان قورۇڭغا تارقىڭلىشىپ قالىدىغان، ئاندىن كېيىن يا دوستخانا كەلمىگەن، يا قاپاقلىرى تۈيۈلۈپ قالغان، پېشانىدە تۈيۈلۈپ قالغان يا، مۇنداقلاپ قالغان بولۇپ قالغاندىن كېيىن مېھمان كەلمەيدۇ يېنىغا. نېمىشقا ئانداق قىلىدۇ؟ پىخسىق، بېخىللىقنىڭ ئالامىتى. بۇ يەردە بىزگە شەيخۇلئىسلام نېمىنى دەپ بېرىۋاتىدۇ؟ يەنى مېھماندىكى، بۇ يەردە ئالاقىسى يوق ئەسلى. بۇنىڭ مەنىسى ئالاقىسى يوق. بەس مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىزگە بىر قوشۇمچە بىر پايدىنى بېرىۋاتىدۇ. يەنى مېھماننىڭ تارتىنماستىن بىر ئۆيگە كېلەلىگەنلىكى شۇ ئۆي ئىگىسىنىڭ مەردلىكىنىڭ ئالامىتى دەۋاتىدۇ. بولمىسا بۇ ھازىر ما مەنە بىلەن باغلىشىدىغان بىر مەنىسى يوق بۇنىڭ. ئەمدى وقرى هذا الضيف، بۇ مېھمان، يەنى بۇ ئاق چاچتىن ئىبارەت بولغان مېھماننىڭكى زىياپىتى نېمە؟ بۇ مېھمانغا ئېھسان، ياخشىلىق قىلىش، ئىكرام قىلىش قانداق قىلىش بولىدۇ؟ ئەمدى ئادەتتە ئۆيگە مېھمان كەلگەندە، ئۇ مېھمانغا زىياپەت بېرىش دېگەندە يا ئاش تاماق بولىدۇ، چاي بولىدۇ، ھەر خىل يوللار بولىدۇ، ئەمما ھۆرمەت قىلىش ھەم بولىدۇ، ئىكرام قىلىش بولىدۇ. ئەمدى ئاق چاچتىن ئىبارەت بۇ چاقىرىلمىغان مېھمان كېلىپ چۈشكەن ۋاقىتتا بۇنىڭغا قانداق قىلىپ بۇنى كۈتۈۋېلىش كېرەك؟ بۇنىڭغا ئالدىغا پولۇندەك ياڭ ئاق چېچىم دېگەن دەمدە بىز نېمە قىلىمىز دېسە، بۇنىڭ زىياپىتى بولسا، الأعمال الصالحة من التوبة وغيرها. يەنى تەۋبە قىلىش ۋە ئۇندىن باشقا بارلىق ياخشى ئەمەللەر. بېشىغا ئاق چۈشكەن ئادەمنىڭكى بۇ ئاق چۈشۈپ بەرگەن زىياپىتى نېمە؟ سالىھ ئەمەل قىلىش، ياخشى ئەمەل قىلىش، ياخشى ئەمەلنى كۆپلەپ قىلىش. قانچە ئېھتىرام، ئىكرام، مەن مېھمىنىمغا ھۆرمەت قىلاي دېسىڭىز، ياخشى ئەمەلنى كۆپ قىلىڭ. بۇ ئاق چاچ سىزگە مېھمان، بۇ ياخشى ئەمەلنى كۆپ قىلىڭ. ئەمدى ولم، مۇسەننىپ دەۋاتىدۇكى، ولم أوقره بإتياني بها. يەنى شارىھ، يەنى قەسىدە بۇردىنى يازغان مۇسەننىپ دېمەكچى بولغىنى، مەن مۇشۇ سالىھ ئەمەللەرنى قىلىشىم بىلەن بۇ ئاق چېچىمغا ھۆرمەت قىلمىدىم. بۇنىڭ مەنىسى، مۇشۇ سالىھ ئەمەللىرىمنى قىلىشىم بىلەن مەن ئاق چېچىمغا ھۆرمەت قىلمىدىم دېگەن بولىدۇ. بۇنىڭ مەنىسى دەۋاتىدۇ. ئەمدى مۇشۇ ھەقتە شەيخۇل ئىسلام ئەل باجۇرى رەھىمەھۇللا نېمە دەيدۇ دېسەڭلار، ئاق چاچ دېگەن ئۆمۈرنىڭ تۈگىگەنلىكىنى ئالدىدىن ئالا بېشارەت بېرىدىغان بىر بېشارەتچى بولغاچقا، بۇ ئۆزىنىڭكى ھال تىلى بىلەن نېمە دېگەن، نېمە دەۋاتىدۇ؟ ئۆزىنىڭ ھال تىلى، قال تىلى بىلەن ئەمەس. بىزدە ھال تىلى دەپ بىر تىل بار، قال تىلى دەپ بىر تىل بار. قال تىل دېگەن سۆز بىلەن دەيدۇ. ھال تىلى دېگەن ئەمەلىيەتتىكى بىر ھالەت بىلەن دەيدۇ، كۆرسىتىدۇ. شۇنداق دېگەندەك كۆرۈنۈپ تۇرىدۇ مانا مەندە. يەنى بۇ ئاق چاچنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلدۇق. ئۆلۈمنىڭ ئەلچىسى، بېشارەتچىسى، ئالدىن ئالا خەۋەرچىسى ئىكەنلىكىنى بىلدۇق، شۇنداقمۇ؟ ئانداق بولغان ئىكەن، بۇ ھال تىلى بىلەن نېمە دېگەندەك بولۇۋاتىدۇ؟ سالىھ ئەمەل قىلغىن. ياخشى ئەمەل قىلىۋالغىن. ياخشى ئەمەلگە ئالدۇرۇۋالغىن. چۈنكى بۇ ياخشى ئەمەلىڭ بولسا، سېنىڭ ئاخىرەتتىكى ئوزۇقۇڭدۇر. ئاخىرەتتىكى سېنىڭكى زاپاس بايلىقىڭدۇر. خۇددى ئۆيگە چۈشكەن مېھمان نېمە تەلەپ قىلىدۇ؟ يا ئوچۇق ھالەتتە، يا ئىشارەت قىلغان ھالەتتە بولسىمۇ، زىياپەت تەلەپ قىلىدۇ. مېھمان نېمە دەپ كېلىدۇ ئۆيگە؟ كەلگەندىن كېيىن، يا بىر دەيدۇ، يا نېمە دەيدۇ؟ بۇ دېگىنى، بىر چاي بولسا كەلسە دېگەن گەپ. ئاندىن، يا بولمىسا، ماشائاللا دەپ، ئاندىن يەنە مۇنداق بىر ئۆيدىكى يا بۇ يەرگە مۇنداق قالاپ قويىدۇ، مەسىلەن. ئاندىن ئىشقىلىپ، ھەر خىل قانداق قىلسا قىلىپ، يا ئوچۇق بىر نەرسە بولسا ئەكەلسىلە دەيدۇ، ياكى قانداق قىلسا قىلىپ، ئىشقىلىپ بىلدۈرىدۇ مەقسىتىنى تەلەپ قىلىپ، كەلگەن مېھمان دېگەن، ئەمما بىكارغا كەلمەيدۇ. خۇددى شۇنىڭدەك ئاق چاچمۇ نېمىنى تەلەپ قىلىۋاتىدۇ؟ سالىھ ئەمەلنى تەلەپ قىلىۋاتىدۇ. بىكارغا كەلگىنى يوق. ئەمدى يەنە بىرى، بۇ مېھماننىڭكى تارتىنمايدىغان بولۇشى سەۋەبى، چۈنكى ئەسلى نېمىشقا تارتىنمايدىغان مېھمان دەيدۇ بۇنى؟ شەيخۇلئىسلام باجۇرى بۇ يەردىكى سىرنى دەپ بەرگەن. نېمىشقا بۇ يەردە ئىمام بۇسىرى بۇنى تارتىنمايدىغان مېھمان دەيدۇ، ھايا قىلمايدىغان مېھمان دەيدۇ دېسە، نېمىشقا بۇنى ھايا قىلمايدۇ دەيدۇ دېسە، سەۋەبىنى دەۋاتىدۇ. چۈنكى ئەسلى مېھمانلىقنىڭكى، مېھماننىڭ ئەدەپلىرىدىن بىرى، ئۇ ساھىبخانىنىڭ يېنىدا كۆپ تۇرۇۋالماسلىق. ساھىبخانىنىڭ يېنىدا بىر گەپ سائەت، قانچە سائەت ئولتۇرۇۋالماسلىق. بۇ نېمە؟ مېھماندارچىلىقنىڭ ئادابى، ئەدەپ-ئەخلاقلىرىدىن بىرى. ئەمدى، ئەمما ساھىبخانىنىڭ قېشىدا بىر كېلىۋالغانچە ئۇزاق ئولتۇرۇۋالغان ئادەم نېمە بولىدۇ؟ ئەخلاقسىز مېھمان بولىدۇ. يەنى تارتىنمايدىغان، ھايا قىلمايدىغان، خىجىل بولمايدىغان مېھمان بولىدۇ. ئەمدى ئاق چاچنى نېمىشقا خىجىل بولمايدىغان مېھمان دېسە، ئاق چاچنى خىجىل بولمايدىغان مېھمان دېيىشىگە سەۋەب، ئاق چاچ كاللىغا چۈشتىما دەيدۇ، باشقا كىردىما، ئىنسان ئۆلمىگۈچە كۆچۈپ كەتمەيدۇ دەيدۇ. ئىنسان ئۆلمىگۈچە، بۇ مېھمان قانداق مېھمانكەن؟ چۈشىدىكەن، قوپمايدىكەن. بىر چاچتىن بىر ئاقاردىما، بۇ چاچ قارا بولدى دېگەن گەپ يوق دەيدۇ. چاچ ئاقاردى، ئۇنى ھازىر دارى قىلىمىز، ئاقارتىمىز دەپ ئەللى دەيدۇ. بەلكىم ئاقىرىشى توختىشى مۇمكىن، لېكىن ئاق چاچ قارىغا ئۆزگەرمەيدۇ. چۈشەندىڭمۇ؟ ئاقىتىۋا چاچ، ئۆمۈر يوپۇرماقلىرىڭدىن بىر يوپۇرماق تۆكۈلدى، بۇنىڭ ئورنىغا قارا چاچ چىقمايدۇ. ئەمما دارى قىلسا بەلكىم توختىشى مۇمكىن، يەنى ئاقىرىشتىن توختىشى مۇمكىن. ۋە دەيدىكى، شەيخۇلئىسلام باجۇرى، بۇ خاپا بولمايدىغان مېھمان، يۈزى قېلىن مېھمان ياكى ھايا قىلمايدىغان، تارتىنمايدىغان مېھمان دېگىنىنىڭ مەنىسى، ئاق چاچ كاللىڭىزغا كىردىما، سىز ئۆلمىگۈچە ئۇ يېنىڭىزدىن كەتمەيدۇ ئۇ. مۇ دىققەت قىلىڭ ئۇنىڭغا. سىزنىڭ ئاجىزلاشقانلىقىڭىزنىڭ ئالامىتى بۇ. ئاندىن يەنە ئەسلىگە بار قۇۋۋىتىڭىزنىڭ ئەسلىگە كەلمەيدىغانلىقىنىڭ ئالامىتى. مۇشۇنى بىلىۋېلىڭ. ئەقلى بار ئادەم قانداق قىلىدۇ؟ ئاق چاچ ئاق ئادىمى سالىھ ئەمەل ئىبادەت قىلىشقا تەييارلىق قىلىپ، شۇ سالىھ ئەمەل ئىبادەت بىلەن بۇ مېھماننى كۈتۈۋالىدۇ. كۆچۈپ كەتمەيدىغان بۇ مېھماننى كۈتۈۋالىدۇ، دەيدۇ. ھە، خوش. ئەمدى بۇ يەردىكى مانا مۇسەننىپنىڭكى قەۋلىدىكى «ولا أعدت من الفعل الجميل قراء ضيف ألم برأسي غير محتشم» دىكى «من» دەۋاتىدۇ. «من للتبعيض». بۇ يەردىكى «من» بىر ياخشى ئىشتىن بىر قىسمىنىمۇ قىلمىدى. ياخشى ئىشنىڭ ھەممىسىنىغۇ قىلمىدى. بىر ئاق چاچ كەلگىنىگە مېنىڭ بۇ نەپسى ئەممارەم مۇنداق بىر كىچىككىنىمۇ تەييارلىق قىلمىدى. ئازراق ياخشىلىقمۇ قىلمىدى. كۆپنىغۇ قىلمىدى دېگەن بولدى مەنىسى. «من للتبعيض» دېگەن مەنە چىقىدۇ. «والباء للظرفية». يەنى بۇ يەردىكى «ضيف ألم برأسي» دېگەندىكى «باء»، ئەي «ألم في رأسي» دېگەن بولىدۇ. يەنى بېشىمغا چۈشكەن دېگەن بولدى. بېشىمنىڭ ئىچىگە چۈشكەن دېگەن گەپ. چېچىمنىڭ ئىچىگە، چېچىمنىڭ ئارىسىغا چۈشكەن دېگەن بولدى. چېچىم بىلەن دەپ، بىلەن دەپ ئايلىمايمىز. يەنى «باء للظرفية». «جلست بالمسجد» دەپ كېلىدۇ، يەنى «جلست في المسجد» دېگەن بولدى. بەزى چاغدا «باء» «في» مەنىسى بىلەن كېلىدۇ. ئەمدى بۇ يەردىكى «غير محتشم». «غير محتشم» دېگەندىكى «غير» ھال. قانداق يەردە ھال بولسا ھال دېگەن يا پائىلدىن ھال بولىدۇ، يا مەپئۇلدىن ھال بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ بۇ يەردىكى ھال «من فاعل ألم»، يەنى «ألم»، «ألم»نىڭ پائىلىدىن. «ألم»نىڭ پائىلى قايسى بۇ يەردە؟ «ضيف ألم برأسي». ضيف. بېشىمغا چۈشكەن، يەنى «غير محتشم» دېگەن گەپ، يەنى «حال كونه»، يەنى تارتىنمىغان ھالدا، تارتىنمىغان ھالدا مېنىڭ بېشىمغا چۈشكەن مېھماننىڭ ھۆرمىتىگە تەييارلىق قىلمىدى دېگەن بولدى. مېھماندىن ھال. ياكى «أو صفة لضيف»، ياكى مۇشۇ ضيفنىڭ سۈپىتى. «غير» ضيفنىڭ سۈپىتى، خاس ضيفنىڭ سۈپىتى. «ولا أعدت من الفعل الجميل قراء ضيف ألم برأسي غير محتشم» دېگەن مۇشۇ مېھماننىڭكى «قراء ضيف» دېگەن مېھمانغا زىياپەت بەرمىدى دېگەن ضيفنىڭ ئەسلىسى مەپئۇل بۇ يەردە. مېھمانغا زىياپەت بېرىش، مېھمانغا ياخشىلىق قىلىش دېگەندىكى «إحسانا لضيف»، ئەسلى بۇ «ضيفا». «إحسان» دېگەن نېمىنىڭ، «قراء» دېگەندىكى مەپئۇلى بۇ. «ضيفا» ئەسلىسى. ئەمدى «غير» دەپ ئاشۇنىڭكى ئەسلىدىكى زىۋەر ھالىتىگە ئەتىپ قىلىپ شۇنىڭ سۈپىتى بولدى. يەنى «قراء ضيفا غير محتشم» دېگەن بولدى. «ضيفا غير محتشم». تارتىنمايدىغان مېھمان دېگەن بولدى. تارتىنمايدىغان، بېشىمغا چۈشكەن تارتىنمايدىغان مېھمانغا ياخشىلىق قىلىشتىن ھېچقانداق بىر ياخشىلىققا تەييارلىق قىلمىدى دېگەن بولدى چاغدىكى مەنىسى. خوش. ئەمدى ئىمام بۇسىرى رەھىمەھۇللا دەيدۇكى، «لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدا لي منه بالكتم.» دەيدۇكى، ئەگەر ناۋادا مەن بۇ ماڭا چۈشكەن بۇ تارتىنمايدىغان مېھمانغا ھۆرمەت قىلماسلىقىمنى، بۇنىڭ بىر ئىززىتىنى قىلماسلىقىمنى بىلگەن بولسام ئىدىم، «كتمت سرا بدا لي» دېگەن ماڭا ئاشكارا بولغان بۇ سىر، يەنى بۇ ئاق چاچتىن ئىبارەت بۇ سىرنى. چۈنكى بۇ نېمىشقا سىر دەيدۇ بۇنى؟ چۈنكى ئاۋۋال مەخپىي ئىدى. ئاۋۋال مەخپىي، كېيىن ئاشكارا بولدىغۇ. ئاق چاچتىن كېيىن پەيدا بولغان، مەخپىي بولغان، ئاۋۋال مەخپىي بولغان، كېيىن ئاشكارا بولغان بۇ سىرنى نېمە بىلەن؟ «بالكتم»، خېنە بىلەن يوشۇۋەتكەن بولاتتى. خېنە يېقىپ يوشۇۋەتكەن بولاتتىم دەيدۇ. ئەمدى بۇنىڭكى ئۇيغۇرچىسىغا قاراپ باقايلى. لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدا لي منه بالكتم. بىلسەم ئىدىم ئاق چاچقا ھۆرمەت قىلماسلىقىمنى، يوشۇراردىم بۇ ياقتا كىرگەن شۇ ئاق چاچنى بىل. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. رەھمەت ئىلەن سالامنى يېگەم دائىم ئەبەدكە. بارچە خەلق ياخشىسى ھەبىبىڭگە ئەيلىگىن. ئەمدى بىز شەيخۇل ئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللانىڭ شەرھىگە قارايلى. ئۇ زات دەيدۇكى، لو كنت أعلم قبل نزوله بي، يەنى ناۋادا مەن مۇشۇ ئاق چاچ مېنىڭ چېچىمغا چۈشۈشتىن بۇرۇن، أني ما أوقره أي أعظمه بعد نزوله بي. مېنىڭ بېشىمغا چۈشۈپ بولغاندىن كېيىن ئۇنىڭغا ھۆرمەت قىلماسلىقىمنى، ئۇنى ئۇلۇغلىماسلىقىمنى بىلسەم ئىدىم، بىلگەن بولسام ئىدىم. كتمت أي أخفيت. كتمت دېگەن ئەي يوشۇراردىم دەيدۇ. كتمت دېگەن أخفيت، ئەي يوشۇراردىم. سرا، سىرنى، يەنى شيبا. دېگەن ئاق چاچنى، بۇ يەردىكى سىر دېگىنى ئاق چاچ. نېمە ئۈچۈن ئاق چاچ دەيدۇ؟ چۈنكى ئۇ ئاۋۋال يوق، كېيىن پەيدا بولغان نەرسە بولغانلىقى ئۈچۈن. بدا أي ظهر لي، يەنى ماڭا ئاشكارا بولغان دېگەن بولدى. ظهر لي منه بالكتم. يەنى ئاق چاچتىن ئىبارەت ماڭا پەيدا ئاشكارا بولغان بۇ سىر، بۇ سىرنى بالكتم، يەنى خېنە بىلەن يوشۇرغان بولاتتى. كەتەم دېگەن بىر خېنە دەرىخى. يەنى بۇرۇنقى زاماندا بىر نېمە، تاغلىق رايونلاردا ئۆسىدىغان بىر دەرەخ، شۇ دەرەخنىڭكى يوپۇرماقلىرىنى ئېلىپ، يۇغسا بىر خېنىگە، قىپقىزىل خېنىگە ئايلىنىدۇ. شۇنى چاچقا ياقسا خېنە يۇقىدىغان گەپ. ھازىرقىدەك بۇنداق خىمىيەلىك ئەمەس، تەبىئىي يەنى. ئەمدى بۇ كەتەم دېگەن بفتح الكاف، كا دەپ ۋە تا، تا، كتم دەپ، نبت يختضب به كالحناء. يەنى خېنىگە ئوخشاش، خېنە بويىلىدىغان، چاچ ساقال بويىلىدىغان نېمە، بىر ئۆسۈملۈك، بىر ئۆسۈملۈك. بۇنىڭ مەنىسى، يەنى، أي خضبته حين نزوله بي. مەن بۇ چېچىمنى، ئاق چاچنى ماڭا چۈشكەن ۋاقتىدا بويىۋەتكەن بولاتتىم. نېمىشقا؟ ناھايىتى ئېسىل سۆزنى بىرنى دەيدۇ شەيخۇل ئىسلام. نېمىشقا بۇ يەردە بۇنى دېسە، حتى لا أنسب إلى عدم توقيره. مەن بۇنى بويىۋېتىش ئارقىلىق، نېمىگە، بۇ چېچىمنى بويىۋەتسەم، شۇنىڭ بىلەن بۇ چاچقا ھۆرمەت قىلمىغانلىققا نىسبەت بېرىلمەستىم. چېچىمنى بويىۋەتسەم، ئاق چاچقا ھۆرمەت قىلمىدى دېگەن گەپ كەلمەستى. چېچىم قارا بولغاندىن كېيىن باشقىلار مېنىڭ چېچىم ئاقارغانلىقىنى ئۇققانمىسا، ئۇ چاغدا، بىر، يا بۇ ماندا بىر يامانلىق قىلسامما، ئۇ چاغدا سەت تۇرماستى. يا ئۇنى ئۇقماپتىمەن، ئاندا يا ئۇنى ئۇقماپتىمەن، يا بۇنى ئۇقماپتىمەن، يا ھۆرمەت قىلمىدى، نەپسى ئەممارەم، يا بىر تەييارلىق قىلمىدى، يا مەن بۇ چېچىمنى بىر قارىدا بوياتماپتىمەن. ئۇنىڭ كەينىدىن بىر ئاينداق قىلىۋەرگىدۇ دېسەم، دەۋاتىدۇ. حتى لا أنسب إلى عدم توقيره الناشئ من النفس الأمارة بالسوء. يەنى مېنىڭ نەپسى، يامانلىققا بۇيرۇيدىغان نەپسىمدىن پەيدا بولغان بۇ ئاق چاچقا بولغان بۇ ھۆرمەتسىزلىككە نىسبەت بېرىلمەسلىكىم ئۈچۈن، بېرىلمەسلىكىم ئۈچۈن، بىر نېمىدە خېنە بىلەن بويىۋەتكەن بولار ئىدىم. ئەمدى بۇ يەردىكى بىر ئىنچىكە مەنە بار، قېرىنداشلار. مۇنداق دېگەنلىكى، ئاق چاچتا بويىۋەتسە، ئاق چاچنى خېنىدە بويىۋەتسە، دىككىدەي ياشىرىپ قالدى دېگەنلىك ئەمەس بۇ. ئاق چاچ كىيسە، خېنىدە بويىۋەتكەن، ھېچقانداق ياشىرىپ قالمايدۇ. ئاشۇ نەرسە شۇ. يەنە 5 كۈندىن كېيىن يەنە ئاپئاقلاپ كېتىدۇ، ئۆزگىرىپ كېتىدۇ. بويىۋەتسە يەنە ئۆزگىرىپ كېتىدۇ، بويىۋەتسە يەنە ئۆزگىرىپ كېتىدۇ. ھېچنېمە ئۆزگىرىپ كەتمەيدۇ. ئەمما مۇنداق دېگەنلىكى، ئەمدى بىر مۇنداق بىر ئەدەپسىزلىك بولدۇقچە، ئاق چاچ، بۇ چاچ ئاقىپ كەتسە، يەنە ئانداق ياخشى ئىبادەت قىلماي، بۆلەك ئادەملىكىم بىر ھېلىقى يامان تەسىر بېرىپ قالاڭلار. مۇنداق قېرىپ كەتسىمۇ يامانلىق، توغرا يولنى ماڭمايدىغان گادا ئىكەن بۇ دەپ، بۆلەك ئادەمنىڭ گەپلىرىنى ئاڭلاپ ئولتۇرۇپ بولغۇچە بىر خېنە ئۆزۈم يېقىۋاتقان بولسام، بۆلەك ئادەم تېخىمۇ ياشكەن، تېخى قېرىغاندا تۆۋە قىلىۋاتا دەدى. يا ئانداق قىلماپتىمەن، يا مۇنداق قىلماپتىمەن. مەقسەت، بىزگە نېمە دېمەكچى دېسە، يەنى ئاق چاچ كىيگەندە بىر توۋا قىلىڭ. توۋا قىلىپ، ياخشى يولغا مېڭىڭ دېمەكچى مەقسەت. ئاندىن ئاللا تائالانىڭ ئالدىدىما، پەيغەمبەرنىڭ ئالدىدىما ۋە ئەل جامائەتنىڭ ئالدىدىما سەت بولىدىغان ئىش قىلمىسىڭىز. ئاندىن بۇ يەردىكى بۇ چاچنى بويىۋاتقانلىق ھەرگىزمۇ ئاللا تائالا چاچنى بويىۋەتسە قالمايدىغان شۇ. ھە. بەس خەلقنىڭ ئالدىدا بىر ئاندىن توغرا يول ماڭمىغاندىكىن ئەمدى بىر. ئۇ ماگىدايغا قارىما، قىر ئورنى. ھە، باشقىلارغا بولسۇن بىر ياشكەن دەپ كۆرۈنسە، بىر باشقىلارغا يامان تەسىر بولماسلىق ئۈچۈن دېگەندەك بىر مەنىدە بولۇۋاتىدۇ. وعبر عن الشيب بالسر لأنه قبل ظهوره خفي. ئەمدى ئاق چاچنى سىر دەپ ئىبارەت كەلتۈردى بۇ يەردە. سىر، ئاق چاچنى سىر دەپ ئاتىدى. نېمىشقا دېسە، چۈنكى لأنه قبل ظهوره خفي، چۈنكى ئاق چاچ ئاشكارا بولۇشتىن بۇرۇن نېمە؟ مەخپىي. ئاشكارا بولۇشتىن بۇرۇن قارا چاچتا ئۇ مەخپىي. سىز ھازىر قايسى چېچىڭنىڭ ئاق بولىدىغانلىقىنى بىلەمسىلەر؟ ھازىر بىلمەيسىز قايسىنىڭ ئاق بولىدىغانلىقىنى. ئاقارغاندىن كېيىن ئاندىن، ۋاي، ئەسلى بۇ ئاقىرىدىغان چاچكەن يا دەپ شۇ چاغدا بىلىسىز. يا بۇ سىر بولىدىغان سىر. ھېچكىم بىلمەيدۇ ئاللادىن باشقا. كېيىن پەيدا بولغان چاغدا ئاندىن بىلىسىز. ھە، ما چاچكەن دەپ. وفي البيت تنبيه على طلب توقير الشيب. بۇ بەيتتا ئاق چاچقا ھۆرمەت قىلىشقا تەلەپ، ئاق چاچقا ھۆرمەت قىلىشقا تەلەپ قىلىش بار. ياكى تنبيه على طلب توقير الشيب. ئاق چاچقا ھۆرمەت قىلىشنى تەلەپ قىلىشقا ئاگاھلاندۇرۇش، ئەسكەرتىش بار. بۇ نېمە دېگەن گەپ؟ ئاق چاچقا ئىككى خىل جەھەتتىن ھۆرمەت قىلغىلى بولىدۇ. بىرى، چېچى ئاقارغان ئادەملەرگە، ئاق چاچ، ئاق ساقال بولغان ئادەملەرگە ھۆرمەت قىلىش. يەنە بىرى، ئۆزىڭىزنىڭ چېچى ئاقارغاندا، ساقىلى ئاقارغاندا قانداق ھۆرمەت قىلىسىز؟ سالىھ ئەمەل ئىبادەت قىلىش بىلەن ھۆرمەت قىلىش دېگەنگە نېمە بار؟ تەنبىھ، ئەسكەرتىش باردۇر دەۋاتىدۇ. ئاللا تائالا بۇ ئاق چاچنى قۇرئان كەرىمدە ۋەقار دەپ ئاتىغان ئىدى. ۋەقار، ۋەقارا، تەمكىنلىك. ئاندىن دەپ. رىۋايەت قىلىنىشىچە، ئاق چاچنى ئەڭ ئاۋۋال كۆرگەن ئادەم ئىبراھىم ئەلەيھىسسالامكەن. ئەڭ بالدۇر چېچى ئاقارغان ئادەم ئىبراھىم ئەلەيھىسسالامكەن. ھە، ئاشۇ چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە دېدى؟ يا رەب، نېمە بۇ؟ ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ چاغدا، يا رەب، بۇ نېمە بۇ؟ چېچىنىڭ ئاقارغانلىقىنى كۆرۈپ، بۇ نېمە دېگەن ئىدى. فقال الله تعالى، ئاللا تائالا دېدىكى، وقار يا إبراهيم. بۇ ۋەقاردۇر. بۇ چاچنىڭ ئاقارغانلىقى تەمكىنلىكتۇر. سېنىڭكى پىشىپ يېتەلگەنلىكىڭدۇر. ئەمدى سەن بۇنىڭ چېچىڭ ئاقىرىشتىن بۇرۇن ئاچچىقى يامان، ناھايىتى شاش، ھايتاق بولاپ قالغان بولساڭ، چېچىڭ ئاقارغاندىن كېيىن ئەستايىدىل، تەمكىن، ئېغىر بېسىق، تۇراقلىق بولۇشۇڭ كېرەك. بۇ دېگەن بۇ تۇراقلىقنىڭ ئالامىتى. تەمكىنلىكنىڭ، ئېغىر بېسىقلىقنىڭ، سالماقلىقنىڭ، سىپايىلىقنىڭ ئالامىتى دېگەن ئىكەن. شۇ چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام دېگەنكى، يا رەب، زدني وقارا. ئۇنداق بولسا، يا رەببىم، مېنىڭكى بۇ تەمكىنلىك، بۇ ۋەقار، بۇ تەمكىنلىكنى ماڭا تېخىمۇ زىيادە قىلىپ بەرسەڭ، دەپ شۇنداق دەپ تىلىۋىدى. شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ چېچى نېمە، ئاپئاققا ئايلىنىپ كەتتى. ئاندىن ئاپئاققا ئايلىنىپ كەتتى. ئاشۇ ئەتىسى ئەتىگەن تاڭ ئاتقۇزغاندا قارىسا، چېچىنىڭ ھەممىسى ئاپئاق بولۇپ كېتىپتۇ. چاچ ساقاللىرىنىڭ ھەممىسى. ھەدىس قۇدسىيدە كەلگەنكى، الشيب نوري. ئاق چاچ دېگەن مېنىڭ نۇرۇمدۇر، دەپ ھەدىس قۇدسىيدە كەلگەن دەيدۇ. يەنى بۇ ھەدىسنى كەشفىل خافا ۋە مۇزىلىل ئىلباس دېگەن كىتابتا ئاشۇ كىشىلەرنىڭ ئېغىزلىرىدا ناھايىتى مەشھۇر بولغان ھەدىس دەيدۇ ئەمدى بۇنى. كىشىلەرنىڭ ئېغىزىدا مەشھۇر بولغان ئەجلۇنىنىڭ كىتابىدا يېزىلغان دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ رەسۇلۇللاھقا كۆتۈرۈپ دەۋاتىدۇ. يقول الله عز وجل، ئاللا ئەززە ۋە جەللە مۇنداق دەيدۇ. الشيب نوري والنار خلقي. ئاق چاچ دېگەن مېنىڭ نۇرۇمدۇر. دوزاخ بولسا مېنىڭ ئەخلاقىمدۇر. وأنا أستحي أن أعذب نوري بناري. مەن مېنىڭ نۇرۇمنى مېنىڭ ئوتۇم بىلەن ياكى ئوتۇم بىلەن ئازابلاشنى ھايا قىلىمەن. مېنىڭ نۇرۇمنى مېنىڭ ئوتۇم بىلەن ياكى مەن خەلقى دېسەم، ئانا، مېنىڭ خەلقىم، ياراتقان نەرسەمدۇر دېگەن بولىدۇ ياكى ئەخلاقىم دېگەن بولىدۇ. يا مېنىڭكى ئوتۇم بىلەن نۇرۇمنى ئازابلاشتىن ھايا قىلىمەن دېگەن ھەدىس. ئەمدى بۇ سەھىھ ھەدىسمۇ دېمەيمىز. يەنى كىشىلەرنىڭ تىلىدا ناھايىتى مەشھۇر بولغان ھەدىس دەۋاتىدۇ. دېمەكچى بولغىنىم، پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ئاق چاچقا ھۆرمەت قىلغانلىق ئاللا تائالاغا ھۆرمەت قىلغانلىق بولىدۇ. چېچى ئاقارغان، ئاپئاق ئادەمگە ھۆرمەت قىلسا، ئاللا تائالاغا ھۆرمەت قىلغان بولىدۇ دېگەن يەنە بىر ھەدىس، لەۋزى ئېسىمدىن چىقىپ قالدى، يەنە بىر مەنىدە بىر ھەدىس بار. ئانداق دېگەنلىكى، يەنى چوڭ كىشىلەرگە ھۆرمەت قىلىڭلار. ئۆزۈڭلاردىن چوڭلارغا، ساقىلى ئاقارغان، ئاق چاچ بولغان كىشىلەرگە ھۆرمەت قىلىڭلار دەيدۇ. يەنى، مانا مۇسەننىپنىڭ مەقسىتى بۇ يەردىن دېمەكچى ئەمەس. مۇسەننىپنىڭ مەقسىتىدە چېچىڭىز ئاقارغاندا تۆۋە قىلىڭ، توغرا يولغا كېلىڭ دېمەكچى. لېكىن ئەمدى شۇ ئىشارەتلەر بىلەن، شۇ ئىشارەتلەردىن چاچ ئاقارغاندا ئۆزىڭىزگە ھەم ھۆرمەت قىلىڭ، چېچى ئاقارغان باشقىلارغا ھەم ھۆرمەت قىلىڭ دېگەن قوش مەنىنى شارراھلار بىزگە بېرىۋاتىدۇ. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ھەممەيلەننى ئاللا تائالا مۇشۇ ئاق چاچلارغا ھۆرمەت قىلغىلى. يەنى ئاق چېچىمىز ئاقارغاندا تېخىمۇ كۆپلەپ ياخشى ئەمەل قىلغىلى نېسىپ قىلسۇن. مۇنداق دېگەنلىكنىڭ ئۆزى ھەرگىزمۇ چېچى ئاقارمىغانلار يامان ئەمەل قىلىڭ دېگەنلىك ئەمەس. چېچى ئاقارمىغانلار ياخشى ئەمەل قىلىپ، ئادەت قىلىپ كۆنسەڭلار، ئۇنىڭدىن كېيىن چاچ ئاقارغاندا ئەمەل قىلىشقا بولىدۇ. ھەتتا بىر ئادەم پۇت-قولىدا كۈچ بار چاغدا ئەمەل ئىبادەتنى جىق قىلسا، ئۇنىڭ كەينى پۇت-قولى كۈچ كەتكەن چاغدا ئاللا تائالا ئاشۇ ياش ۋاقتىدىكى، پۇت-قولىدا جان بار چاغدا قىلغان ياخشى ئەمەللىرىنىڭ ساۋابىنى داۋاملىق يېزىپ بېرىپ تۇرىدۇ، داۋاملىشىپ تۇرىدۇ. شۇنداقمۇ مۇنداق گەپ بار. يەنى ساق چېغىسىدا ئەمەل ئىبادەت قىلغان ئادەم كېسەل بولۇپ قالسا، ئاللا تائالا كېسەل ۋاقتىدا شۇ ساق چېغىسىدا قىلغان ئەمەلنى يېزىپ تۇرىدۇ ئاللا تائالا. مۇنداق ئىش بار. ئەرشنىڭ ئاستىدا سايىدايدىغان، شۇ سايىدىغۇچىلارنىڭ بىرى كىم دېسەڭلار، كىچىك چېغىدىن، شاب نشأ في عبادة الله. كىچىك چېغىدىن تارتىپ ئاللا تائالاغا ئىبادەت قىلىپ ئۆسكەن، چوڭ بولغان مۇنداق ياش. شۇنداقمۇ؟ بۇ ياشمۇ قېرىيدۇ. لېكىن ئەرشنىڭ ئاستىدا سايىدايدىغان. بۇنىڭ دەرىجىسى يۇقىرى. ئەمدى ما دېگىنىمىز، ئەمدى جەمئىيىتىمىزدە ھەممىدىن ئوبدان بولالمايدۇ. ئەسكى ئادەم جىقراق، ياخشى ئادەمدىن. شۇ ئادەملەرنى بىر كۈن بولسىمۇ توغرا يولدا كىيسىڭىز، چاچ-ساقىلىڭىز ئاقىرىپتۇ. چۈنكى ئۇلار ياش ۋاقتىدا ھەرگىزمۇ توغرا يولدا كىيمەيدۇ ئۇلار. ئەسكى چېچىڭىز ئاققان چاغدا بىر توغرا يولغا توۋا قىلىۋالسىڭىز دەپ نەسىھەت قىلىۋاتىدۇ نېمىلەر، شەيخلار. وآخر دعوانا الحمد لله رب العالمين.